لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2020-يىل 10-ئاينىڭ 31-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. گىنگرىچ، بەنت گىنگرىچ، سابىق ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى. سايلام كۈنى سولچىلار ھەيرەتتە قالىدۇ. پىرېزىدېنت ترامپ 326 پارچە بېلەتكە ئېرىشىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 31-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دونالد ترامپ مەيلى دۆلەت ئىچىدە بولسۇن ياكى دۆلەت سىرتىدا بولسۇن، ناھايىتى زور بېسىمغا دۇچ كەلدى. پىرېزىدېنت ترامپ ھەقىقەتەن ئامېرىكا قوشما شتاتلىرىنى ئەنئەنىۋى قىممەت قاراشلىرىغا قايتۇرۇش يولىدا ئامېرىكىنى قايتا قۇرۇش ۋە ئەقلىي ئىدىيەسىنى ئەمەلىيلەشتۈردى. بۇ نۇقتا ئامېرىكا خەلقىنىڭ قەلبىنى ئۇتۇپ ئالىدىغان ھالقىلىق نۇقتا ئىدى. ئامېرىكىنىڭ سابىق پارلامېنت باشلىقى نيۇت گىنگرىچ نۆۋەتتە مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ ئامېرىكىدا سولچىلارنىڭ ئېغىزىنى ئېچىپلا تۇرۇپ قالىدىغان دەرىجىدە 2020-يىللىق پىرېزىدېنت سايلىمىنىڭ نەتىجىسىنى قولغا كەلتۈرىدۇ. گىنگرىچ سايلىغۇچىلارنىڭ سايلام بېلىتى خەرىتىسىنى مىسال كەلتۈرۈپ، ئامېرىكىنىڭ نۆۋەتتىكى پىرېزىدېنت ترامپنىڭ 326 پارچە سايلىغۇچىلار بېلىتىگە ئېرىشىدىغانلىقىنى كۆرسەتتى. 10-ئاينىڭ 28-كۈنى كەچتە فاكس خەۋەرلىرىنىڭ رىياسەتچىسى سېن خانتىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، گىنگرىچ مۇنداق كۆرسەتتى: بۇ يىلقى بۇ پىرېزىدېنت سايلىمىنىڭ ئەھۋالى 4 يىل بۇرۇنقى ئەھۋالدىن تېخىمۇ ياخشى. گىنگرىچ تېخىمۇ ئىلگىرىلەپ مۇنداق ئاشكارىلىدى: بەزى ئەل رايىنى سىناشنىڭ ئىچكى پەرەزلىرىگە ئاساسلانغاندا، سايلىغۇچىلار سايلام بېلىتىنىڭ سۈرەتلىرى ئاشكارىلىدىكى، پىرېزىدېنت ترامپ 326 پارچە سايلىغۇچىلار بېلىتىگە ئېرىشىپ، يۇقىرى ئۈستۈنلۈك بىلەن غەلىبە قىلىپ، ئامېرىكىدا سولچىلارنى ھەيرەتتە قالدۇرىدۇ. سولچىلار دېگەندە ئامېرىكىدا بىلىۋېلىڭلار جۇمۇ، ۋەتەنداشلار. سولچىلار دېگەن سۆزنىڭ مەنىسى سوتسىيالىستلار ۋە كوممۇنىزمچىلار. بۇنىڭ مەنىسى جۇڭگوپەرەسلەر دېگەن گەپ جۇمۇ. قۇرۇلتايچىلار بۈگۈن ئەنە شۇ ئادەملەر. گىنگرىچ مۇنداق كۆرسەتتى: مەن بۈگۈن سايلىغۇچىلارنىڭ سايلام بېلىتى تاشلىغان خەرىتىسى كۆردۈم. بۇ خەرىتىدە پىرېزىدېنت ترامپقا 326 پارچە بېلەت بېرىلگەن. مەن بۇنى ئىنتايىن توغرا ۋە مۇمكىن دەپ ھېسابلايمەن. مەن ئامېرىكىدا سولچىلار ھەيران قېلىپ قېتىپلا قالىدۇ دەپ ھېسابلايمەن. ئىلاۋە ئەندى چۈشەندۈرۈش، ۋەتەنداش، ھەر نۆۋەتلىك ئامېرىكا پىرېزىدېنت نامزاتلىرىنى 270 پارچە سايلىغۇچىلار بېلىتىغا ئېرىشىدىغانلا بولسا، ھەر نۆۋەتلىك ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنت نامزاتلىرى 270 پارچە سايلىغۇچىلار بېلىتىگە ئېرىشىدىغانلا بولسا، سايلامدا غەلىبىگە ئېرىشىدۇ. ئامېرىكىغا پىرېزىدېنت بولىدۇ. گىنگرىچ مۇنداق چۈشەندۈردى: بۇ سايلىغۇچىلار خەرىتىسى مەن ئىشىنىدىغان كىشىلەر تەرىپىدىن كەلگەن. بۇ كىشىلەر 5-6 يىلدىن بېرى ئەل رايىنى توغرا ئىگىلەپ كېلىۋاتىدۇ. ئۇلار دەۋرنىڭ روھىي ھالەتلىرىنى ياكى ھازىرقى دەۋرنىڭ روھىي ھالەتلىرىنى ئىنتايىن توغرا چۈشىنىدۇ. يەنى پىرېزىدېنت ترامپ دەۋرىنىڭ روھىي ھالەتلىرىنى ئىنتايىن توغرا چۈشىنىدۇ. بۇ يەردە ۋەتەنداشلارغا دەيدىغىنىم، مەن ئۆزۈممۇ تازا چۈشەنمەيمەن. ئەۋۋەل پۈتۈن مەملىكەت ئامېرىكا بۇ دۆلىتىدە سايلامغا بېلەت تاشلايدىكەن. شۇنىڭ ئىچىدە ئومۇمىي سانى قانچە؟ 326 بېلەت بولسا، بۇ تولۇق بېلەت بولامدۇ؟ يەنى ئېنىڭدا ئوشۇقراقمۇ بىلمەيمىز. يەنە ئاشۇنداق ئايرىم تاشلايدىغان بىر بېلەت باركەن. بۇ بېلەتنى تاشلىغاندا ئىناۋەتكە ئىگە بولىدىكەن. يەنى پىرېزىدېنت پىرېزىدېنت بولۇپ سايلىنىدىغان گەپ ئىكەن، ۋەتەنداش. مۇشۇ تەرىپىنى مەن تازا چۈشىنەلمىدىم. ھازىر بۇ يەردە گىنگرىچ ئەپەندى ئېيتىۋاتقان بېلەت مانا مۇشۇ بېلەت. بۇنىڭ ئەڭ تۆۋەن چېكى ئۆلچىمى 270 پارچە. ھازىر گىنگرىچ دەيدۇ، بۇ قېتىم پىرېزىدېنت ترامپ 326 سايلىغۇچىلار بېلىتىگە، 326 پارچە سايلىغۇچىلار بېلىتىگە ئېرىشىدۇ دەيدۇ. بۈگۈن مۇھاكىمە قىلمايلى، ۋەتەنداشلار، ئەمدى كېلەر نۆۋەتتە.